نحمده ونصلي على رسوله الكريم۔ اما بعد، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ٹوکا کنگا۔ کڑدے سنگتا اژ ما جو پول کھدا کہ عید بانگھینا، عید نماز ءَ سوا دوہمی دی کوئی نفلے او ہمرگے نمازے مردم پڑھثہ کنت، ہمے جائز ایں، ہمے ثابت ایں یا ثابت نہ ایں۔ تو اے سلسلہ عرض اش ایں کہ عید بانگھینا وھدی مسیتا، وھدی آبادیا عید نمازا پہ درکھوگا پیشا، یکے تہ ہمے مسئلہ ایں کہ ہمیدا کوئی نفلے پڑھگ جائز ایں یا جائز نہ۔ دوہمی مسئلہ ہمیش کہ عیدگاہ شدو پجھدا، نی ہمودا عید نماز شروع بیگا پیشا تحیت المسجدا یا ہمرگیں کوئی نفلے پڑھگ جائز ایں یا جائز نہ۔ سیمی اش کہ عید نماز پورا بیثہ، نماز رندا ہمودا عیدگاہا کوئی نفلے، کوئی نمازے پڑھگ صحیح ایں یا صحیح نہ۔ چارمی اش کہ عید نماز پڑھثو، گڑتو وھدی ہندا آتکہ، وھدی ہلکا آتکہ، تہ نی ہمیدا کوئی نفلے پڑھگ، نمازے پڑھگ جائز ایں یا جائز نہ۔ تو اے سلسلہ فقہائے امت، ائمۃ الاربعہ المتبوعہ، آہانی مختلفیں اجتہاداں و مختلفیں رایاں۔ مثال طور امام شافعی رحمۃ اللہ علیہ مسلک ہمیش کہ انہ تجوز صلاة النافلة قبل صلاة العید اذا كان قد خرج وقت النهي في سائر الأيام، وذلك بطلوع الشمس وارتفاعها قدر رمح، وهذا قول الإمام الشافعي وأصحابه، قالوا هذا في حق المأموم۔ اے مسئلہ ما زڑتہ ژہ کتاب استیں، آئی کتاب لکھدا عبدالرحمن الجزیری، آئی لکھوک نام عبدالرحمن الجزیری، و کتاب نام الفقہ علی المذاہب الاربع۔ تو اشی اندرا لکھ دی کہ امام شافعی رحمۃ اللہ علیہ مذہب لافا نفلانی پڑھگ جائز ایں، بشرطے کہ منع والائیں وقت درکتو شدہ، یعنی روش کمڑو برزا درکتہ، تہ نی بلاں عید بانگھین بی یا عیدگاہ بی یا وھدی لوگ بی یا ہر ہندے دکھ بی، عیدا ژہ سرا بی یا عیدا ژہ پدا بی، تہ ہمرگا کہ پدی روشانی اندرا مکروہیں ٹیما ژہ رندا نفلانی پڑھگ جائز ایں، ہمے رنگا عید روشا تہ نفلانی پڑھگ جائز ایں۔ صرف ہمیش کہ ہما کہ عید نماز پڑھائینوخیں، ہما کہ عید پیش امام ایں، ہماہی آرا عیدگاہا مہ نفل پڑھگی نیاں۔ باقی مقتدی کہ استاں، باقی مردم استاں، ہما کہ عید نماز پڑھگا آتکاں، تہ ہما ہمیدا نفلیں نمازا پڑھتہ کناں۔ اے تہ امام شافعی مذہب ایں و امام شافعی فتویٰ ایں۔ دومی نمبرا مالکی و حنبلی، اے دوئیں امام ہمے ڈسدا، انہ یکرہ الصلاۃ فی المصلی، انہ یکرہ الصلاۃ فی المصلی قبل صلاۃ العید و بعدها، کہ عیدگاہ مہ، عیدگاہ اندرا ہمودا کہ عید نمازا پڑھگاں، ہمودا نفلیں نمازانی پڑھگ مکروہ ایں، عید نمازا ژہ پیشا دے، عید نمازا ژہ پدا دے۔ ولا بأس بذلك في غير المصلى۔ ہاں، عیدگاہ ژہ درا، اے دوئیں اماماں فتویٰ داتہ، امام مالکا و امام احمد بن حنبلا، کہ عیدگاہ ژہ درا عید روشا نفلاں پڑھتہ کنت، لیکن عیدگاہ اندرا پڑھگی نیاں، نئے عید نمازا ژہ پیشا، نئے عید نمازا ژہ پدا۔ هذا قول الامام مالک، اے کہ استیں تہ امام مالک ءِ فتویٰ ایں، وهو قول اکثر الحنابلہ، و حنبلی مذہب ءِ دے اکثر علماء و فقہائے قول ہمیش کہ عیدگاہا نماز پڑھگی نہ، نہ عیدا ژہ سرا نہ پدا، باقی عید روشا وتی لوگا یا درا ہندیا نفلانی پڑھگ جائز ہیں۔ قال شمس الدين ابن مفلح الحنبلي: هذا هو المذهب۔ حنبلی مذہب ءِ یک مزائیں امام شمس الدین ابن مفلح، آہی ءَ گوشتہ کہ حنبلی مذہب ہمیش ایں کہ عیدگاہ نماز نفل پڑھگی نہ ایں، عیدگاہ درا پڑھگ ءِ اجازت ایں۔ سیمی امام کہ استیں ابو حنیفہ رحمۃ اللہ علیہ۔ تہ حنفی مذہب اندرا ہمے حکم ہے کہ ان ما قبل صلاة العید وقت نہی، وهذا مذهب الحنفیہ۔ ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائنگا، او حنفی مذہب علماء فرمائنگا، آنی فتوی ہمیشیں کہ عید نماز ءَ ژہ پیشا ہمے استیں منع والائیں وقتیں کہ ہمیدا نمازانی پڑھگ ءَ منع آتکہ، ہمے وجہ ءَ ژہ نماز پڑھگی نہ۔ توڑیں کہ وتی لوگا بی یا عیدگاہا بی۔ تہ ظاہر ہے کہ لوگیں دے ہما ہمیرگیں ٹیمے آ ہمے تیاری آ کنگ ءَ نماز ءَ گا کہ دائیں روش درکتے یا نہ، بہرحال ہمے مکروہیں ٹیمے۔ ہمے ٹیما نماز پڑھگ، نفلانی پڑھگ منع ہے۔ ابو حنیفہ مذہب مطابقا عید نماز ءَ ژہ پیشا نہ وتی لوگ اندرا، نہ کوئی دومی ہندیا، نہ عیدگاہا نفلی نماز پڑھگی نیا، پچے کہ ہمے ہما منع والائیں وقت ہیں۔ تہ اے اصلا ژہ یک حدیثے آتکئی ہیں کہ عن ابن عباس رضی اللہ عنہما، حضرت عبداللہ ابن عباس فرمائنگے، ان نبی صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم خرج یوم الفطر، کہ نبی صلی اللہ علیہ وسلم رمضان آخرا ما عید الفطر روشا وتی لوگا ژہ در کپتہ، وتی لوگا ژہ در کپتہ پہ عید نماز پڑھائینگا۔ فلم یصل، فصلى ركعتين، فصلى ركعتين، یعنی نبی صلی اللہ علیہ وسلم عید نماز دو رکعت پڑھائینتگاں۔ لم یصل قبلها ولا بعدها، نہ تہ ہمے عید نماز دوئیں رکعتاں پیشا کوئی نماز نفل وغیرہ پڑھتی، نہ ہمے عید دوئیں رکعتاں پدا کوئی نفل پڑھتی۔ رواہ البخاری۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 949۔ تہ اے حدیث آ ژہ ہمے کل ائمہ کہ استاں، چاریں اماماں وتی تشریح بیان کتہ اے حدیث ءِ، اے حدیث ءِ مطلب بیان کتہ کہ اے حدیث ءِ مطلب چے؟ ہماہاں کہ گوشتہ کہ عیدگاہ تہ پڑھگی نہ، پر درا پڑھگ جائز ہے۔ تہ آہاں ہمے استدلال کتہ کہ اے حدیث ءِ اندرا تہ صرف ہمرگا آتکی ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم عیدگاہ کوئی نماز چی نہ پڑھتہ۔ درا تہ پڑھگا منع ہچی نہ آتکی ہیں۔ ہماہاں کہ گوشتہ عیدگاہ بی یا درا بی، لیکن عید بانگھینا، عید دو رکعتا سوا کوئی نماز پڑھگی نہ، تہ آہاں گوشتہ کہ اے حدیثا ما ہمے تہ آتکی ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم عید روشا عیدگاہ صرف دو رکعت عید پڑھتہ، نہ پیشا چیئے پڑھتہ، نہ پدا چیئے پڑھتہ۔ تہ اشیا ما ہمے تہ ہندا آتکی ہیں کہ لوگا نفلے پڑھتہ یا کہ استیں تہ عیدگاہ درا کوئی پٹی یا کوئی میدان یا ہندے یا چیئے پڑھتہ، ہمیشی ثبوت تا ہند ہے۔ چونکہ ہمیشی ثبوت نہ تہ اے حدیث حکم مطلق ہے، عام ہے، یعنی ہمے روشا بالکل کوئی دے نفل عید نماز آ ژہ پیشا و پدا عیدگاہ پڑھگی نہ، اور درا دے عید نماز آ ژہ پیشا پڑھگی نہ۔ لیکن ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مذہب آ آتکی ہیں کہ عید نماز آ ژہ پدا عیدگاہ تہ پڑھگی نہ، چونکہ اے حدیث اندرا صراحتاً واضح طور آتکہ۔ لیکن گڑدی مردم وتی لوگا کہ بے عیدا پڑھی، ہمیدا پدا وتی لوگا بے، تہ نی نفلانی پڑھگ، نمازانی پڑھگ جائز ہیں، منع نہ۔ پچے کہ اے حدیث آ تہ صرف کہ استیں عید بانگھینا ژہ گتو داں عید نمازا ہمے تفصیل داتا کہ ہمے درمیانا کوئی نفل پڑھگی نہ۔ لیکن اے نہ کہ اصل ہمے عید روشا سجونا نفل پڑھگی نہ، مثال گردی وثی ہندا بے اودا دے پڑھگی نہ۔ تو اے ہر امام ءَ وثی تشریح کدا حدیث ءِ ہما کہ مفہوم، ہما کہ مطلب، آئی ءَ وثی علم ءِ روشنی ءَ ما سمجھدا، ہما بیان کدی۔ تو بہرحال، اے کلاں کہ اگر تو گندے، تو کلاں چہ زیادہ راجحیں قول بظاہر ابو حنیفہ رحمۃ اللہ علیہ معلوم بیگ ایں۔ مئی تحقیق ہمیش ایں کہ ابو حنیفہ مسلک کلاں زیادہ کہ استیں قوی ایں۔ مطلب تہ عید بانگہینا نئے کہ وثی لوگا، نئے کہ درا کوئی ہندیا، نئے کہ عیدگاہا، عید نمازا ژہ پیشا کوئی نفلے پڑھگی نئے، ہمے کوئی ثابت نئے، ہمے صحیح نئے۔ ہاں، عید نمازا ژہ پدا آں دے عیدگاہا نہ، پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیدا نہ پڑھتا، وثی لوگا نفلاں پڑھتا کنت۔ تہ مئی تحقیق مطابقا راجحیں مسئلہ ہمیش ایں کہ عید بانگہینا عید نمازا ژہ پیشا وثی لوگا دنا، او گڑتو دگا دنا، گڑتو عیدگاہا دنا، او عید نمازا ژہ پدا دے عیدگاہا منا، لوگا ہاں، وثی لوگا عیدا پڑھی گڑدی بے گڈ نفلاں پڑھگ جائز ایں۔ باقی عید نمازا ژہ پیشا او پدا عیدگاہا مہ کوئی نفلے پڑھگ صحیح نہ۔ تو امید است کہ مسئلہ سمجھا آتکا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔